سݨا اعجاز بھرا، ٹھیک ہے نا؟ ٹھیک ٹھاک۔ علاقے دا حال سݨا، سفر دا حال، سفر کیویں گزریا؟ ٹھیک گزریا۔ بالکل سیٹ ہے۔ زبردست۔ اے مرے حقی ٹوکا، توں کݙوں آ ڳئیں؟ اے میں ایویں آندا ہوناں، جیویں ہݨ آیا۔ یار، وݙی مدت تھی ڳئی ہے تیرے نال ولا ڳالھ ہی نہیں تھئی، نہ ملے، توں کتھاں ہے اڄ کل؟ اے میں ہک پیر دا خلیفہ ہامی۔ او تاں پچھلے سال آویں۔ ہاں۔ اڄ کل کتھاں ہے؟ اوئے اڄ کل ایویں دنیا اچ بھوندا وداں۔ اچھا، او حال سݨیندا پیا، میکوں اڳے خوشابی حال سݨایا پیر دا۔ ہاں۔ او کیا بݨیا ہے گھوڑی والا حال، او تے ݙے۔ پچھلے سال میں پیر دا خلیفہ ہامی۔ اچھا۔ ہک دفعہ پیر کوں بکھ ولیٹ ڳئی ہے۔ ہاں۔ میں مریدا، اوئے خلیفیا، میں کہ جی سئیں۔ میں ڄلوں مریدے، بکھ کول مردے ہیں۔ اچھا۔ میں کہ جیویں سرکار دا حکم۔ گھوڑی تے چا تے میکوں ٹر پئے۔ لوسی تے ہیں توں، لوسی تے ہیں، او تاں پتہ ہے۔ اچھا، اچھا، ہاں، ہاں، حال ہے، حال ہے، اچھا۔ چا تے گھوڑی تے میکوں مریدے ٹر پئے۔ اچھا۔ کھٹ کمتے ہیں، رڄے ہیں، گگن مارے ہیں۔ ہیں؟ مڈیاں اڳاڑے سے۔ اچھا۔ ہاں، اتوں پیر آکھے بھئی ہݨ، میں ڄلوں، میں ڄلوں۔ اڳوں دی وت گھوڑی تے چا تے اساں اپݨے گھر آندے پئے ہیں۔ گھوڑی تے آوے؟ گھوڑی تے آسے۔ کیجھے رنگ دی گھوڑی ہے؟ کالے رنگ والی گھوڑی۔ اے چھتری گھوڑی، اچھا، اچھا، چھتری، اچھا۔ چھتری گھوڑی۔ ہاں۔ اتوں اساں آندے پئے سی، رات کوں ساکوں جنگل دے وچ رات پئے ڳئی ہے۔ واہ۔ پیر آکھے، خلیفیا، میں کہ جی سئیں، میں اتھے ہی سمدے ہیں، مرے، رات تھی ڳئی، اڳوں جنگل ہے۔ اچھا۔ سویرے لڳے ویسوں، میں سی جیویں سرکار دا حکم۔ واہ، واہ۔ میں اچھا، میں سمدا پیاں۔ ہاں۔ تے توں جیڑھا نا ساری رات گھوڑی کوں کھرکھرا مار۔ واہ۔ سویر تھیسی صبح تے لڳے ویسوں۔ میں ٹھیک ہے سئیں۔ اچھا۔ پیر سئیں سم ڳئے، میں کھرکھرا چا کے شروع کر ݙتے، گھوڑی کوں کھرکھرا۔ اے گھوڑی ہے، گھوڑی ہے۔ میں کہیا گھوڑی ہے۔ او ایویں آئی نا۔ اچھا۔ میں اسی کھرکھرا شروع کر ݙتے۔ ہاں۔ پیر کوں ݙٹھے، پیر خراٹے۔ ستا پئے۔ سم ڳئے، میݙے نندر کھل، میݙیاں اکھیں ٻاہروں آ جان۔ اے اکھیں نکلنی، نکلنی، اکھیں نکلنی۔ ہݨ تاں ٹھیک ہے۔ اوئے اوں ویلے نندر کھل موئے ودے تے رات ݙینہہ کماندے رہ ڳئے مریدے۔ اچھا۔ ہاں۔ میں آکھ میں سم ڳیا۔ تے رڑھ دا موسم آ۔ ہاں۔ داݨے تاں کٹھے کیتے ہوئے۔ بڑے داݨے کٹھے کیتے سے۔ اچھا۔ میں سی سم ڳیا، میکوں نندر۔ ہاں۔ پیر جو سویرے اٹھیا تے، اے خلیفیا! اڳوں میکوں گھوڑی کائنی۔ میکوں آہدے، او خلیفیا! ہاں۔ تے ایں نہ آکھیا ہوندے۔ ہاں۔ او آکھیا، اوئے خلیفیا! خلیفیا! ایں نہ آکھیا ہوندے۔ ایں نہیں آکھیا۔ یار، ایں نہیں آکھیا۔ ہاں، ایویں آکھیا سی۔ اچھا سئیں، میکوں نندر۔ ہاں۔ سویرے جو پیر اٹھے، اڳوں گھوڑی کائنی۔ ہاں۔ میکوں آہدے، اے خلیفیا! خلیفیا! اے مرے، میں تہاݙے نال کائنا ہامی۔ جی، میں واپس نہ ہویا تھا۔ میرا پیر دے۔ کدواں ہے، کدواں۔ پر توں حال ہی نہ ݙے۔ حال سݨ میرا۔ میں نہیں سݨدا بس، نہ ݙے حال۔ میں نہیں سݨدا یار، حال میں نہیں سݨدا۔ اے حال تاں سݨ۔ مر اچھا، مر۔ پیر سئیں جیڑھا نا، ہاں۔ میں اٹھے تے اڳوں گھوڑی کائنی۔ ہاں۔ میں اٹھیا، میں آکھیا، گھوڑی کتھاں ہے؟ میں پیر سئیں گھوڑی؟ توں آکھیا اے سئیں۔ کائنا۔ ایہو مطلب ہے جو ٻلی ٹپی ہے۔ میں کہ گھوڑی لبھ ڳئی سئیں، گھوڑی لبھ ڳئی۔ اچھا۔ کتھاں ہے؟ میں کہ تساں آکھیا ساری رات کھرکھرا مار ایکوں۔ ہاں۔ کھرکھرا مار، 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 مار کے باقی ایہا بچی ہے۔ واہ! خوشابی۔ خوشابی کݙے ڳئے؟ خوشابی کݙے ڳئے؟ میں آپ خوشابی ہاں۔ توں خوشابی ہے؟ توں خوشابی ہے؟ اوہ اے بڑا خوشابی آئی، او جیڑھا تھی ڳئے۔ میں آپ چھوٹا تھیا۔ او توں کیویں چھوٹا تھی لعنتیا؟ اوئے، اوئے، ٹوکا۔ کیا ہے؟ گھوڑی ٻلی بݨ سڳدی ہے۔ ہاں۔ خوشابی نہیں چھوٹا تھی سڳدا۔ اوئے، مظفر گڑھی دا سایہ ہی ہے۔ اچھا۔ او حال لیو۔ او دور تھیا دا۔ ہاں۔ اوئے، کل میکوں نزور پئے۔ ہاں۔ میں ایویں بھڄاں لیٹرین دے وچ۔ اڳوں ڳیا نانگ ݙٹھا۔ اچھا۔ نانگ ݙٹھا۔ ہاں۔ میں کیا کرا؟ میں آکھیا نانگ، میں کہ توں کر میرا وچ نکل ڳئے۔